سلام، مرحبا بكم في نوفل فيديو. اليوم ان شاء الله نديرو لي بي جينيتيك. بون لي بي جينيتيك قلت لكم ابي بخي كيسكو سا فيدير لي بي جينيتيك في لي دارني فيديو. دونك سي اون موديفيكاسيون شيميك دو ليكسبريسيون دي جين. دونك راح تتبدل شويه لا فونكسيون شيميك بلا دونك راح تبدل شويه لا فونكسيون، مي بصح مش حتاثروا لي جين، ان شاء الله راح تخرج لنا حاجه جديده ولا مرض ولا داكا. هذه حاجه عاديه برك باش نريغوليو لي فونكسيون، وقلنا لهم ديجا في الكروماتين كيفاش يصراو لي موديفيكاسيون ايبيجينيتيك تاع لا دي ان اي دي تيتون. دونك اون فا فوار. دونك كيسكو ان ايبيجينيتيك؟ عندنا ربعه دي نونسيون لازم يتشدوهم. كي نقول لكم ايبيجينيتيك قولوا هاد ربع حاجات. الي بون لا سيكونس دا دي ان نو شونج با، قلت لكم ديجا نو شونج با لا سيكونس دا دي ان، شونج غير لا باش نديرو لا فونكسيون برك. الي ريفيرسيبل، دونك شغل كي شغل قفله نشعلها كي نستحق فونكسيون، نطفيها كي ما نسحق نسحق هذيك لا فونكسيون. داكوغ. عندنا لا تخوازيام دي شوز، الي ترونسميسيبل دونك من جينيراسيون لواحد اخرى، دونك البارون يقدر يمدها لوغ زونفون. Et maintenant, la quatrième notion est touchée par la modification de l'environnement, l'âge et le stress. Donc, d'ailleurs, l'environnement, l'âge ou le stress, il va influencer la séquence d'ADN ou donner des modifications épigénétiques. On va voir qui fait, ou il affaire à l'environnement, etc. Donc, les deux des jumeaux, déjà, on clique comme elle est à l'application de la génétique. Donc, maintenant, deux jumeaux. Qui connaît les jumeaux et connaît plus jeunes. Donc, on a l'âge tel qu'il a besoin. Donc, plus jeunes, oui, du coup, il y a tant de choses qui se passent. Donc, ils échouent même environnement, etc. Donc, il y a l'épigénétique ou là, il y a tant de choses. Donc, la méthylation, acétylation, c'est modification épigénétique, d'accord. Donc, il y a tant de choses par rapport. Par rapport les jumeaux les douze حياتهم بعد على بعضهم ولا في بلاصه واحده اخرى ولا واحد يكون تقاس مالادي واحد لا ثاني العمر، ثاني العمر راح ياثر، وثاني على حسب المعيشه. دونك واحد زعما نقولوا دو واحد عاش في ستريس، واحد عاش اليز اكسيتيرا، ماشي كيف واحد يتبدل هاد الحاجه ولا ديفيرونس راح تزيد. فوالا. دونك لي جومو ايدونتيك سون بلو راسومبلون ا لا نيسونس كون بلو تار dans la vie, des bains. Donc, l'environnement, il y a des modifications superficielles des gènes. Les modifications superficielles des gènes, c'est les modifications épigénétiques. On a la séquence d'ADN. Donc, les gènes, c'est ça, les modifications. Mais la personne, elle va s'adapter à l'environnement qu'elle a échappé. D'accord. Donc, là, ça, elle va s'échapper. بعقلية وفي بلاصة واحدة أخرى تعيش بعقلية واحدة أخرى، ولا هذوك التأثرات راح يأثروا على الإيجاب باش تتأدبت معها. زعما نقول واحد كان يعيش في بلاصة فيها السخانة بزاف ومن بعد كيروح بلاصة فيها البرودة بزاف وما يتحملش اكسيتيرا، داكوغ، ولا العكس. دونك هذا أن بتيت إكزومبل. فوالا. دونك لي بي جينوم لازم نعرفوا لي بي جينوم، سي ليتا إبيجينيتيك دو لا سيلول. دونك عندنا لو جينوم سي الأدين إي تو. دونك الأدين qui sera le des modifications épigénétiques. Alors des modifications épigénétiques, nous lançons le mot épigénome. D'accord. Donc voilà. Et en constituant évaluation de gestation et la vieillesse, mais donc ces modifications vont soit faciliter ou empêcher l'expression des gènes. Donc les modifications, est-ce que راح نديرو ليكسبرسيون دي جين، دونك الجين هذاك راح يخدم ويعطينا حاجه، ولا ما يخدمش ما يعطيناش حاجه ويقعد مخبي ولا كنقولوا صامت. فوالا. بون عندك لي موديفيكاسيون جينيتيك، دوكا نهضرو بتيت غومارك هكا على لي موديفيكاسيون جينيتيك اللي هي لي ميوتاسيون اي ديليسيون. لي ميوتاسيون شغل الطفرات راح تبدل القاعده، زعما نقولوا كيفاش نقولوا قاعده ازوتيه. بون ما بيش هذوك لي باز ديال لي بير دو باز ديال لا دي ام راح تتبدل كومبليتوم، ولا راح تنحى، ولا راح تزيد واحد اخرى اكسيتيرا. دونك هادو موديفيكاسيون جينيتيك راح تاثر لا سيكونس دا دي ام، داكوغ. دونك هادو هما ماشي كيما لي موديفيكاسيون اي بي جينيتيك، فاتري اتونسيون باسكو علاش هادوك سون ايريفيرسيبل، امبوسيبل نعاودو نولو الحاله الابتدائيه. باغ كونتر في لي بي جينيتيك نقدرو نعاودو نولو الحاله الابتدائيه تاعنا، داكوغ. ومن بعد سي زانومالي ايبيجينيتيك راح يديروا لنا في لو ديفلوبمون اي بروغريسيون دي سارتان مالادي. دونك فوالا هذوك لي موديفيكاسيون يقدروا يعطيو لنا دي مالادي. المهم هنا اون نوت كانت في لو ديابو، عندك لا فامين كي تحكم في لا فيتور مير،
يعني واحدة تكون أونسان تحكم فيه تكون لا فامي المجاعة اكسيتيرا. عندنا احتمالية ديال لا نيسونس تاع لونفون افيك ان ديابات دو تيب 2 راح تزيد بزاف. داكوغ دونك هادي نوت كانت في الديابو دونك صحة راه هادي في الدول الإفريقية لو بلوس. اي عندنا دونك لي بي جينيتيك. دونك لي بي جينيتيك شنو هما لي سيبل؟ دونك شنو هما المستهدفين لي بي جينيتيك؟ ونحيت صاون لي موديفيكاسيون حيت في لا دي ان وفي لي زيستون. بون لي موديفيكاسيون اللي حيصراو ولا دي ان عنده غير لا ميتيلاسيون. قلت لكم شنو هي لا ميتيلاسيون؟ هي ناجوتيو ان غروبمون ميتيل في بلاصه معينه. من بعد عندك لي زيستون اسيتيلاسيون ان غروبمون اسيتيل ميتيلاسيون سي كيف كيف فوسفوراسيون زيدو الفوسفور. Et voilà, on avait dit, je vois demain, quand on déjà fait la vidéo de la chromatine, il a me fait tout le monde, je suis bien ou là, je vois la vidéo, elle dit que tu fais vraiment très bien parce que tu as des schémas bien expliqués. Donc, on a la méthylation de l'ADN, un marque épigénétique majeur, donc, il y a la régulation du processus physiologique, en prédisant parentèle, etc., l'expression des tissus spécifiques des gènes. Donc on va faire une lecture, bah donc les commandes ça. Donc c'est facile. Donc on va ajouter un groupement méthyl, j'ai la molécule SAM au niveau d'un cytosine précédent d'un guanine par l'enzyme ADN méthyltransférase. Et donc la l'acte où il y a maintenant un 5 méthyl cytosine, donc parce qu'il va se fixer le carbone 6 de la cytosine. Donc voilà. Hnaya, on va voir ici là où j'ai un groupement SAM, un groupement méthyl. Donc c'est H3, un groupement méthyl. Hnaya, rahiji, un enzyme les ossements, l'ADN méthyl transférase. Donc qu'est-ce qui fait ça vous les enzymes, donc transférer la méthyl, le groupement méthyl, l'ADN, d'accord. Alors, donc il va transmettre l'ADN, mais où exactement? Comment on a fait les histones? Les histones, quand on a la partie, la cédamine arginine, ou la lésine, ou la, etc. Donc, il y a maintenant A, T, T, C, T, C, G, A, etc. Donc, pardon, etc. Donc, هنايا هو وين راح يجي وراح يلصق هذاك لو groupement راح يديرو هنايا. دونك هذا لو groupement راح يجي هنايا بلوز اكزاكتومون. دونك يكون ان سي ولازم يكون موراه ان جي. دونك سيتوزين لازم يكون موراها ان غواني. D'accord. Donc, cette est la partie cible de l'ADN qui fait le groupement méthyl. Voilà. Et cette leçon, donc, cette est la qui met en nom les ILO CPG. P, c'est la phosphorisation. Et on a une autre chose, pardon. Plus exactement, on a ici c'est normal, on a un C5, donc plus exactement, on a un GIF C5. D'accord, je vais aller à GIF C5. Nous avons le résumé maintenant. Bon, on a la méthylation des ILO CPG située sur les promoteurs. Donc, les promoteurs, pardon, les promoteurs, c'est ce que je vais aller à, c'est Wintman, Winitfixa, l'araignée polymérase, etc. Donc, il décaisse la méthylation avec le plasma. Mais il y a l'expression des gènes. Donc, il y a le bloquement de l'expression des gènes. Voilà. Après, on a plusieurs enzymes d'ADN méthyltransférase. Donc, cool enzyme, donc cool avec nous, une fonction moyenne. On a une nouvelle année, donc DNA. DNMT1 de maintenance, donc il maintient des profils de méthylation dans la division cellulaire. Donc après donc fait un changement. Donc après la division l'ADN est méthylé. Donc je fait comme on fait la méthylation. Donc on a le schéma, c'est beaucoup mieux.
عندنا فوالا هاوليك لا دي ان قبل ما تصرالو قبل ما تصرالو ريبليكاسيون باسكو على بالنا في لا ديفيجن سيلولير تصرالو ريبليكاسيون داكوغ باش نسحقو دو باش نديرو لا ديفيجن سيلولير اوكي دونك فوالا هادوك لي راهم اون روج هادوك سي لي غروبمون ميتي داكوغ هادوك سي لي غروبمون ميتي دونك بسم الله على بركات الله نبداو عندنا كي نروحو نديرو لا ريبليكاسيون دونك كي نروحو نديرو لا ريبليكاسيون راح يجو عندنا راح يكونوا عندنا زوج دونك زوج ديال هادوك بلس حنبدل لا كولور باش تعرفوا باللي هادوك لي جاوا لي بران تاع لا دي ان لي جاوا جدد دونك هكذا هادوك نو سون با ميتيلي داكور باسكو كي ترى لا ريبليكاسيون ما راحش دير لنا الكامل دونك هنايا هذا واش يعيطولو يعيطولو لادين ايميتيلي دونك كاين زوج دو زادين ايميتيلي قلت لكم ديجا ايمي سا فيدير ان دومي دونك دومي دونك ان سول برا لي راح يكون ميتيلي هنا ايضا يروح يجي لو دي ان ام تي ان سي لادين ميتي ترانسفيراز هنايا راح يجي يدير لا ميتيلاسيون ديال لي برا جدد هذا ماك دوكا نروحو عندك لو دي ان ام تي 3 هنايا اش قلت لكم شحال من خطره اجي و دو ريكتيفي باسكو من داك جو مو ترومب انا كي ندير لي ريزومي ولا عندنا نوع ا النوع بي دونك ميتيلاسيون دو نوفو كاسكو تبي ميتيلاسيون دو نوفو معناتها راح يدير لي ميتيلاسيون اللي ما يكونوش كاينين ديجا داكوغ عندنا دي في المراحل العاديه داكوغ المراحل العاديه اللي يدير لنا لا ميتيلاسيون بون ابليكاسيون دو لي كونسير داك شو فو دير كون زعما ما يخدمش هذاك لو بران هذاك لونزي ما يخدمش بيان يخدم بطريقه عشوائيه هنا ندخلو في الكونسير واذا كان ما يخدمش كامل حصل لنا بزاف دي ديفيكولتي في لا سيلول فوالا دونك لا ميتيلاسيون دو لا دي ان ريبريسيون دو لا ترانسكريبسيون دونك وقتاش تكون لا ميتيلاسيون ديال دي ان ريبريسيون دو لا ترانسكريبسيون دونك فوالا هذا ما يهمنيش بون ليكستراكسيون توتال دان جين كيسكو سا فودير هنايا بوتيتر ان جين يكون ميتيلي اي بو با سيكسبريمي معناتها يولي ما يبان لي والو ولا ما يعطيني والو ان اكزومبل سي لو كروموزوم اكس هنا ثاني غلط دونك اقلبوهم الميتيلي يكون انكتيف والنو ميتيلي يكون اكتيف دونك اللي شافوا لا فيديو ديال الكروماتين حيعرفوا هنايا كاش راه في ديال صافي معليش نزيد نعاودها عندنا قلنا في شي لا فام دو كروموزوم اكس واحد اكتيف واحد انكتيف ما يخدموش فيه جوج على ضربه ودوكا راح نعرفوا وقتاش واحد يكون اكتيف وقتاش واحد يكون انكتيف دونك كي نديروا لا ميتيلاسيون راح نرجعوه انكتيف راح نسكتوه الا سحقيناه نعاودو نرجعوه يعني نديروا لا ميتيلاسيون قلنا ديجا لي بيجينيتيك لي réversible. Donc l'expression monoallélique d'un gène. هنايا عندنا على بالنا بلي عندنا دو كروموزوم في كل فلي يعني يمشوا دو دو بار دو واحد ماتيرنال واحد باتيرنال واحد كروموزوم كل واحد كروموزوم يقدر يكونوا فيه دو كوبي داليل دونك على بالنا بلي يعني صفه معينه لا كولور ولا راح يكون فيها بزاف لي كو بزاف لي زاليل دونك هنايا مي بصح زعما نقولوا لا كولور دي زيو ولا هنايا لي كوبي هذوك اللي يكونوا واحد فيهم برك اللي لازم يخدم دونك هذاك اللي لازم اللي يستحقوه باش يبان هنخلوه ميتيل انا نحاولوا ماشي ميكونش ميتيلي ولا خلينا نديروا ميتيلاسيون لي ما راحش ترى الاكسبرسيون ديال لو جون هذاك فوالا دونك ديفيرونسي ديجا فوالا ديفيرونسي فوالا دي جو تاعكم دونك لا ميتيلاسيون غيد لا سيلو دو لا سيليكسيون دو لا كوبي voilà quand il y a une petite remarque c'est la méthylation et le cancer donc il y a une expression donc qui coule la transformation cellulaire bon qui coule l'ADN MT bzf sur les chromosomes bzf l'hyperméthylation transformation bzf de la cellule il y a déjà les cancers les méthylations qu'on observe les changements etc. كل هذه يعني كتبتي لها من التحت لا موفيز ميتيلاسيون ميم لا موفيز ميتيلاسيون ماشي غير تكون اي بيرميتيلاسيون تكون بزاف لا موفيز كي ما تكونش ميتيلاسيون في بلاصه يعني هذاك لو غروب ما يكونش في بلاصتو تحصل لنا لا يكون عندنا لو كونسر فوالا دونك لي موديفيكاسيون لي موديفيكاسيون دي زيستون هضرنا عليهم ديجا في الكور تاع لا كروماتين دونك حنديرهم بريفمون يا دي موديفيكاسيون ريفرسيبل قلنا في الان ديرمينال دي زيستون اسياسيون ميتياسيون اكسيتيرا هنايا واش حيأثر لي قلتها ديجا وشرحتها بالديتاي في لا كروماتين روحوا شوفوها في ميم اذا ما شفتوش كاع لا فيديو شوف لا بارتي الاخرانيه باش تفهموا بيان دونك كيكون
Donc, il y a des modifications qui l'interaction entre les histones et l'ADN. Et dans l'ADN, donc il connaît bien les histones, les fonctions qui sont bien dans la transcription, il y a de l'ADN, l'ADN polymérase, l'ARN polymérase, l'apoptose, etc. etc. Et dès qu'elle ferme, il y a les fonctions. Bien, donc voilà. Donc, on a la méthylation, l'histone, il confère c'est H3. H4, bon les arginines ou les zines, et donc à demain le prof à ne pas retenir, mais qu'est-ce que trop court l'arginine ou les zines, c'est la méthylation. Donc l'enzyme de modification c'est l'histone méthyltransférase, pour le terme déjà, je vous le dis à demain, les hommes déjà. L'acétylation c'est comme les histones à part H1, par l'histone acétyltransférase, donc à demain je fais où à peu près là, mais si j'ai vraiment les compliqués, je fais les acides aminés, les cibres, donc voilà, et phosphorylation par les kinases ou là, les phosphatases. Donc, c'est ma quelle, c'est ma quelle, c'est comme qui fait ça. Là, je fais qu'on a un groupement acétyl, un déro, la lésine ou l'arginine, non, pardon, la lésine. L'arginine pour la méthylation, réaction réversée, et pour la comparaison de la chromatine, voilà, en détail la chromatine, bon, voilà, et la méthylation de l'ADN, la désitalisation, donc il est ce qui sera la méthylation de l'ADN, et con la désitalisation des histones, voilà. Anticancer, et bon, c'est un anticancer, et inhibe l'activité de donc la traduction ou la transcription, pardon, transcription l'ADN. La méthylation des histones qui m'a l'autre c'est la même, inhibe l'expression génétique, active l'expression génétique, c'est une remarque importante. Donc l'épigénétique, il y a une modification épigénétique, inhibe l'expression et active, donc idéken la lysine 9 ديال H3 هذه لازم تحفظوها ولي غاست دونك اذا ما تلاقيتوش بهادو تلاقيتو حاجه واحده اخرى فبلي على اكتيفي كاين واحد اخرين زعما لي جيستون على بها ما كتبتهمش هذوك لي نومبر باسكو كان البروف انا با روتينير باغ كونت هاد لا رمارك على روتينير باش نعرفو دونك اي بي وحده والاخرين كامل اكتيفي ما كنا نحفظوهم هادوك لا فوسفوريزاسيون دونك سي لا ميم مع لا سيتياسيون يخدموا كيف كيف دونك فوالا. Voilà pour le cours d'aujourd'hui. J'espère qu'on aime comme il y a un chouïa. On te la rend une vidéo. Bon courage.